Саламу алейкум ва рахматуллахи ва баракатуху. Инна алхамду лиллах. Инна алхамду лиллахи нахмадуху ва настаинуху ва настагфир. Ва наузу биллахи мин шарури анфусина. ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليما حكيما يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن الخير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل دلالة في النار وقال الله تعالى وتبارك في الكلام المجيد فرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فضلا من الله ونعمه والله عليم حكيم وقال النبي صلى الله عليه وسلم كان أجود الناس وأحسن الناس وأشجع الناس اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما لنا ما علمتنا إنك أنت العليم الحكيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم اغفر لنا قبل الموت وارحمنا عند الموت
ولا تعذبنا بعد الموت ولا تحصبنا يوم القيامة إنك على كل شيء قدير. اللهم أذهب البأس رب الناس واشفي أنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما يا شافي الأمراض اشفي أمراضنا يا هلال المشكلات حل كل مشكلاتنا. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا ربنا غل الذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. اللهم أعفنا في بدني وأعفنا في سمعي وأعفنا في بصري لا إله إلا أنت. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة عين واجعلنا للمتقين إماما. اللهم اغفر لي ولوالدي وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات ولا تزد الظالمين إلا تبارا. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا للقوم الكافرين فانصرنا للقوم المشركين فانصرنا للقوم الكاذبين فانصرنا للقوم المنافقين. اللهم انصر المجاهدين في كل مقام اللهم انصر المجاهدين في كل مقام. رب ارحمهما كما ربياني صغيرا رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. يا إلهي شك سيقطع قل هو الله سيد ونور. يا إلهي شك سيقطع قل هو الله سيء ونود. رب الشوب نيتي حمد سنا الحمد لله سيء ونود. شوب نيتي حمد سنا الحمد لله سيء ونور. شكت ستار شكت غفار تيم هربار كردگار. شكت ستار شكت غفار تیم هر بار کردگار. عسی عسی انتی بخش و انچخ استغفر الله تی و نود. عسی عسی انتی بخش و انچخ استغفر الله تي ونون. بند چنی چی گناه گار آئی ہے تو شرمندگی.
만드 자니 즐거운 한가를 아이했던 샤르만다기 Макфирата картам бахштам яхфирулла тейвонун Макфирата картам бахштам яхфирулла тейвонун Рабашу бинейтей Хамду сана, алхамду лилла, тейвану. Сари хамду сана, сари тарифу тамхид, сари бузарги у бартари Аллаху бузаргу бартар хак. Беш баха дуруд, бе интиха дуруд, кайнат кис имами аззам набийе бархак. Музаммил мудассир сираджам мунира сайду валади адам мухаммаду расулуллах саллаллаху алейхи ва саллама Аллаху тааля сунчу фадл та карам та ихсан ям раббул иззатан ятба баркат маджлисан дар джамаа гаснук тавфик курата сунчи иман та атикад تمام مخلوقاتن هند خالق برحق چو رب کائنات یم اللہ تعالی ہن بے شمار مخلوقات پود کرت تذرت بجر دیوت بنی نو انسان اس امک تذکر کر قرآن مجید سندر مختلف آیات بینات اندر امک تذکر کر اللہ تعالی ہن مختلف پاراہن اندر سورة البنی اسرائیل کے حوال رب کرن بیان وَفَزَّلْنَاهُمْ أَلَىٰ قَصِيرٍ مِّمَّا خَلَقْنَا تَفْزِيلًا رب فرماون اس میں انسان کر پد اس پر صلاحیت سندر کرن پد اس میں تمام مخلوقات مقابل شرف والت وقار وال کر پد رب فرماون ہر لحاظ چی قابل قبول عزت و احترام شکل صورت کنت اعلا عقل شعور کنت اعلا سوچ و بتار کنت ممتاز فهم و فراست کی ممتاز اور ایتا نعمت اللہ تعالی ہن پنیس بند اس کری مچاتا اور مسلمان اس پیزی ہے کس انسان اس پیزی بار بار اللہ تعالی سن شکر بجا عنون مسلمان ہو اس چن اللہ تعالی ہن انسانی ہو پود کرمیت بلکہ اللہ تعالی ہن جو تا استوفیق اس بنائی رب العالمینن انسان وی منز کائنات سندر کلمہ توحید پڑھن وول اسلام قبول کرن وول اسلام للناون تفہلاون وول احجت اللہ تعالی ہاں ایمان انک توفیق اس بنی مسلمان اور اتمام لسندر یو تحت شکر گزاری یو تحت حمد و سنہ بجانو توتا چو کم کیا دے یہ چھ اللہ تعالی سند ساری وی کھت بڑا عظمت کرمت آتا از طرف حضرت اللہ جل جلالہ و جل ذکرہ مسلمانو اس چھ زانن یہ وہ مسلمانو مزد چھ ساری وی کھت افضل ترین جماعت یہ من اس زمانن چھ یہ مہاں سے گئی انبیاء کرام صلوات اللہ علیہم اجمعین یہ من متعلق سورة الانعام کے حوال رب کرن بیان فرماون وَكُلًّا فَزَّلْنَا عَلَى الْعَالَمِينَ ام آدم علیہ السلام پیٹ
Ба Мухаммаду Расулу Аллах саллаллаху алейхи ва саллама. Имти амбияи керам мунтахибай карн мабуус ай фармаун созн ай ва фармаун ва куллен фаззилна алил аламин. Иман маз ос пратха имас мя тазар кура ата баджар кура ата иззат кура ата фазилат кура ата им хекенна им бакхи инсан тим хекенна мукабала карит им бакхи махлукат тим хекенна мукабала карит кади им чучунид им чучузингван им чу мамтаз банаймит рабби кайнатан. Аллах Таала фармаван им хасакар мя мунтахиб им ай мабуус фармаван ар ваштабайнаухум вахдайнаухум иля сиратим мустаким им хасакар ву мей мукаррар пайгамбар чун пан банан наби чун пан банан рисалат чун пан мелан рисалат мели темис набуват мели темис пайгамбари мели темис емис амюк дастар чугандан зати паки хазрати Аллах жалла шанаху ва жалла зикраху рафармаван мя хасакари мунтахиб ар вахадейнаухум бейстайман хидайт чулабан бейстайм маасум чулабан им амбияи керам им той вучан чу on the track им той им юник чу хо хлабан раб фармаван вахадейнаухум иля сиратим мустаким и хадайет тучун иман панастом и хадайет тучу иман атах курму зати паки хазрати Аллах жалла шанаху ва жалла зикраху раб фармаван им той мя башпан петей масум Ехендин дела мубаркан андар корме шайтан сун хинс небар ор ехендин делан андар ау им ай пази пойд банаун рахмаун сын вафадар ту вафашар ор им ай гай саджамат им ай сванан че им хаса гай хасул хаос джамаут ор эмпатия джамаут че иван амбияи керам салаватуллахи алейхим ажмаин. Ехендуи им умамоманд, ехендуи джаматоманд, ех ампат аля макам джамаут чутаван, сагай саджамаут, горгай амбияи керам, тампат я сакарованч, сагай сахабатул киббар, ридуванулахи тааля ажмаин. Гумане драу, ако ам инсан, тайхит мяхи, цутб, это гай ам инсан, бяг гай хаос инсан, тим гай сахабатул кибар ридвану Аллахи тааля ажмаин. Ар яс тард ванч, фаст ванч, сач амбияи керам салавату Аллахи алейхим ажмаин, яс хасул хаос джамаутч. Ар аз каравис, яс хаос джамаутч. Тюхунды макам, мартаб, иззат, тазар, вакар карау байан карниш кушиш. Раб фармаван ясасай хаос джамаут чау. Итинаса чу паны амус мунтахиб карн. Бальки махасакар мунтахиб аз хазрати Аллах жалла шанаху ва жалла зикраху. Далили кя чу? Суратул худжарат чу холун. Раб фармаван фазлам мин Аллахи ва ниама ва Аллаху алимун хаким. Мусульмано, я стою сахабан хунз, ридвану Аллахи тааля ажмаин, хунз джамаут чу лабан. Ихн старих парн суд, ихн сират парн суд. Аз тушу мусульман, ашик алуд сабдан. Аз тушу мусульман, хераун ту шашдар родан. Раб фармаван, фазлам мин Аллахи ва ниама. Мусульмано, итна сочи иман панастам. Итна соус иман панун камал. Бальки фазлам мин Аллахи ва ниама. Яха сочи иман, раб сунд ахсан. Яха сочи иман, раб сунд аанам.
چاہے ابا بکر چھا عمر چھا عثمان چھا علی چھا زبیر چھا حمزہ چھا طلحہ چھا تمام صحابۃ الکبار رضوان اللہ تعالی اجمعین رب فرماون یہ نہ سوچو ہم تہ منگے یہ ہسا چھمن میون فضل میون انعام میون احسان کرمت عطا ذات پاک حضرت اللہ جل شانہ و جل ذکرہ رب فرماون واللہ علیم حکیم رب چھ زانن کس کت قابل چھ رب چھ زانن کس کمیک حق دار چھ کیازی واللہ علیم حکیم رب چھ حکمت تھاون وول کس مناون ساتھی کس مناون پت پت پکن وول چونس تو میانس دل کس قرارس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کمیس دم لقب ہے یہ سوچو امین الامہ کمیس دم لقب یہ سوچو شہید کمیس دم لقب یہ سوچو صدیق کمیس دم لقب یہ سوچو سیف اللہ کمیس دم لقب یہ سوچو حواری یہ سوری چھو از طرف حضرت اللہ جل شانہ و جل ذکرہم دعوت آسام میں عزیز مسلمانو دعوت سارنی ہند خاطر یل چوٹی پیٹا اس خطن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتا اس ناد دیون آلو دیون دعوت دیون دین اسلام یا سباہا یا سباہا الوکو دعوت آسو چو دیون دین اسلام اس متعلق جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر دل کمیس آؤ مصراؤن دل کھولن وال چپانے ذات پاک حضرت اللہ جل شانہ و جل ذکرہم یہ دعوت اس عام یہ دعوت اس رشتہ دارن تے ہمسائن تے یہ اس گارن تے یہ دعوت اس سر سے کائنات سندر اور اتمز اس پنین تے رشتہ دار مختلف اقوال چھو میں نے عزیز مسلمانو کہ ہم دیر اقوال چھو دبن نو پتریوس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ ہم انن دہوس کہ ہم انن کہوس کہ ہم انن باہ پتریوس چونس تمینس دل کس قرارس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کس کس اوس تاریخ ونن حارس اوس تاریخ ونن ابو طالب اوس تاریخ ونن زبیر اوس تاریخ ونن حمزہ اوس تاریخ ونن عباس اوس تاریخ ونن ابو لہب اوس تاریخ ونن مکوم اوس تاریخ ونن زرار اوس تاریخ ونن کسوم اوس ابو القعبا اوس ابو جہل اوس تاریخ ونن ذیقاد اوس باہ پتر اوس چونس تمینس دل کس قرارس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ونن چھ مے بدل میں نے عزیز مسلمانو باہ پتر اوس مگر باہو مز میلو دوئن توفیق باہن مز کھول دوئن سینہ مبارک ذات پاک حضرت اللہ جل شانہ و جل ذکرہ باہو پترو مزون دوئن ایمان آخوز حضرت عباس رضی اللہ تعالی عنہ بے آخوز سید شہدہ حضرت حمدہ رضی اللہ تعالی اوی گشت باز اوقاتن مولویز گسن حتک خطیب از گسن حتک امام از گسن حتک ہمیں کیا پنن کرن عزت ہمیں کیا واگوی کرن پننی حتک گشت گسن مسلمان اس پیز نظر تراؤن تصیرت مبارکہ سے سیرت ہو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم باہ پتریوس مگر دون خول سینہ مبارک ذات پاک حضرت اللہ جل شانہ و جل ذکرہ اور یمن بہن مزاس اخ شفیق تو رفیق اخ غم خار اخ دخ اخ سہارا چونس تو مینس دل کس قرارس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو تا رفیق تو شفیق اوس پنس بسترس مزاس اولادس کڑن پنس نبر اور تت بسترس اندروس تحت بستر سندر اوس آرام مبارک تراؤناون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم
پنی سولاد سوس نبر کرن اور تاد بستر سندر و ساون رسول رحمت صلی اللہ علیہ وسلم اور پتر کو سوس امس ناوس ابو طالب اور یہ واقع کر سب دیو میں نے دید مسلمانو یل شامس کن سفر کر ابو طالب سفر سندر چھو اتے کر راہبن دعوت راہبن کر دعوت راہب چھو چھن امن امسن اس ابو طالب اس کے جوان تی سوچ پنن کے افراد تی سوچ یہ راہب چھو امن نظر تراون امن جوانن کن مگر اچھنی یہ لبن تیم نشانات یم پتی من کتابن اندر آس درج آمد کرن یم پتی من کتابن اندر آس پیشنگوئی آمد کرن جنابی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حس متعلق یہ راہب چھو امن ونن تب چھو سے بیتی کچھا جوان اوڑیس ہے میں ناسا آؤنو سو جوان لبنے اس ماں اوڑ کا بے کا جوان غیر حضر احناز یہ ابو طالب گو ونن احناز بیاخ گبرا حض چھم بیاخ حض جوان حض چھم ساز چھو تومت سامان اس روچ سوچ حض چھو ایسے سوچ یہ راہب گو امن ونن تلحظ انہوں سب روٹ کن تلحظ بھی دمہا امیز جوان اس نظر امیز گبرا اس دمہا بھی نظر یلی جوان آؤ ان اور ام پت یل راہب نظر ترو یل ام لب تمام تم نشانات ام پت من کتابن اندر ام تورات سندر درجاس آمس کرن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حس متعلق یہ راہب کو ونن ابو طالب اس ابو طالب یہای حسن سو جوان یہای چو سو غبر یس حد آخری پیغمبر چو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ہے ابو طالب حس حسد ہوئی جی امس حد واتنائی نئی تکلیف امس حد واتنائی نئی زخ امس حد گشنئی دشمن خرا حس حسد ہوئی جی راش حسد کر جی امس ابو طالب چھو سفر امسات مس کرن سفر تراون اڑلوکی اور واپس ون پنن گر اور ون چھو معمول آسن یہ چھو شامس تراون بستر شامس ایک سائیڈ چھو تراون پنیس نیچویس بے سائیڈ چھو تراون پنیس باپترس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم شامس چھو تراون بستر یہ چھو لکن دیون تأثر دمچو یہ تن چھو میون نیچو شنگیت یہ تن چھو میون باپتر شنگیت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ شنگنک وقت اس واتن یہ رات سون وقت اس واتن ابو طالب اس بستر تبدیل کرن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس تس بستر مبارکہ سندر ساون یخمز پانو نیچو اس پتھاون یہ پنیس نیچوی سوز تھاون تات بستر سندر اس پت ساون محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اس تاثر دیون لکن ہے یہ اتمد حسو چھو میون نیچو یہ اتمد حسو چھو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو طالب اس ونن دبن اس اگر قتل کرن مینسی نیچویز گیس کسن مگر محفوظ گیس روزن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ اس محبت پنیس با پتر سوچ یہ اس پتر مگر آج چھو پتر ہی کرن تاوید آج چھو ماسی ہی کرن تاوید آج چھو مامی ہی کرن تاوید ہر کشت معاملہ سندر چھو پرت کان رشت متاثر تا اثر انداز ایون نظر مگر میں نے عزیز مسلمانو ایمان چھن رسول اکرم استائم صلی اللہ علیہ وسلم یوز بھی یسن چھوس کا فکر تارین میں نے عدید و مسلمانو رسول اللہ صلی اللہ علیہ وسلم آشو فرماؤن کل یا عمی لا الہ الا وحاجو بہی انداللہ اشو پنی سے میں پتر سونن تب اشو زی میں نے پتر اے میں نے سہارا اے میں نے ڈکھ چاہت شت میں راش کرمز تو تا تائم کرن برملا تی ظلم یمو جوابی رو یمو ظالمو یو تا تائم سہارا اس ابو طالب سن چونس تمہین اس دل کس قرار اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم برملا تی کرن ظلم برملا تی آون تکلیف دن رسول اکرم صلی اللہ علیہ وسلم یو تا تائم سہارا اس ابو طالب سن اور تاریخ چھگا و میں نے عدید مسلمانو
ییل ابو طالب گزریو ییل گزری حضرت خدیجه الکبرى رضی اللہ تعالی عنها یہی چس وری یت وری تاریخ سندر او لکھن یاسا گو عامل حزن یعنی یاسا چ غم کو وری یہاسا چ غم وری سو وری امدا گزریو ابو طالب بے امدا گزری خدیجه الکبرى رضی اللہ تعالی عنها مختلف اقوال چ کیا دبن ابو طالب یل گزریو تم پت تری دوی بعد گزری خدیجه الکبرى کہن ہن اقوال چ تری رت بعد گزری خدیجه الکبرى رضی اللہ تعالی عنها مگر یہ ہوئی چھس وری یت وری اس تاریخ سندر او لکھن یہ ہسا چ غم کو وری عامل ہدن طائفک وری چھن طائفک دو چھن غم کو وری یا طائف کس میدان سندر خون مبارک ہا وال چون استمین اس دل کس قرارس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم زخمیا او کرنا خون مبارک ہا ٹوٹ والنا یس پائے مبارک ہو پائے مبارک گو قربانی مبارک کا سندر بند ٹوٹا او زخمی کرنا بے ہوش او لائن چون تمیون دل قرار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر طائف وری آون عامل ہدن بیان کرنا بلکہ سوری یمدا گدریو ابو طالب کیا یہ ماتحت الاسباب ڈیپینڈنٹ اپان ریسورسز یل کا پنن اقارب چھ گدرن یل پنن یار چھ گدرن یل پنن ڈاک چھ گدرن تیل چھ امتس دغ وتن یت پوائنٹ کم اسندر ووت چون تہ میون دل قرار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل ابو طالب گدرو مگر یل امسن آخری وقت ووت میں نے عزیز مسلمانو یل آخری وقت ووت ابو طالبس خبر آو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم شیمس پنس پترس ونن تم چھس اکی لٹ بوزناو تو یم غوش مبارک لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امین پتر اکی لٹ بوزناو تم یہ کلمہ شہادت مگر میں نے عزیز مسلمانو خبر اس آمد ابو جہل تہ خبر اس آمد ابو جہل تہ اک سائڈ چھ فرماون رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماون چھس اک لٹ بوزناو تم گوش مبارک کلمہ شہادت اور بی سائڈ چھ ابو جہل ونن کیا چھس ونن اترضب ملت عبد المطلب ابو طالب کیسا مرن مرن مدلائی ختم ون پنن دین کیسا مرن مرن ترائے کھت ون تمن آبا و اجدادن ہن دین یتی ون ابو جہلن اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہش فرماون فرماون یتی میں یتی بود اس ابو طالب اس یگو ونن رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرماون چھ ون نہ پزن میون ایمان انن ون پز مے پن ایمان تبدیل کر ون پز مے تھی دینس پہ رودن یا دینس پہ بہس ات دینس پہ پہ مے پن روح کر حوال ذات پاک حضرت اللہ جل شانہ و جل ذکر یل بوز رسول رحمت صلی اللہ علیہ وسلم پن چشمان مبارک کر نرم رسول اکرم صلی اللہ علیہ وسلم چشمان مبارک خوش اوش حاران رسول رحمت صلی اللہ علیہ وسلم راوی کرن بیان ریشے مبارک گو چشمان مبارکو سوئی تر اور یوت گو تر یوت چگم سندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ حس پہ مداخلت کرن مانے گو میں نے عزیز مسلمان او سمجھاونش کر بہ کوشش مانے گو یت پوائنٹ اخ اکس روب چھ کرن تتھے پوچ قران مجید سندر سورۃ القصص کے حوالے اللہ تعالی روب کرن رسول رحمت صلی اللہ علیہ وسلم ایت مبارک انک لا تهدی من احببت ولکن اللہ یهدی من یشاء اے چشمان مبارک نم کرن والے میں محبوب صلی اللہ علیہ وسلم ماز کرو پنن چشمان مبارک نرم یہ نہ چھن تو تام
تو چھو یسن پنن یم ٹاٹ چھم احباب چھم یم گسم دین اسلام قبول کرن یلاز چھن تو ایتام یم اس ہدایت یس کرن سہ کس کرن ذات پاک حضرت اللہ جل شانہ و جل ذکرہ ہدایت ناز چھ تو ایتام ہدایت ہاز چھ یم اس ہدایت خاطر سین مترائی ذات پاک حضرت اللہ جل شانہ و جل ذکرہ ضروری ناز چھ أمس تاي كنستل كلمة توحيد پڑيو سوئي كي آيني ايمان اچونا ضروري بلکه بحضنن روم پر صحاب بلکه بحضنن حبش پر بلال رضي الله تعالى عنه تمائي حض بناوك چون فالاور پت پت پکنوال يا رسول الله صلى الله عليه وسلم اور سيرت تسندر چه حدیث مبارك رب زاننات حدیث مبارك هست كوتا چه صحت كوتا احسن چه فرماون يلقام صندر رسول اكرم صلى الله عليه وسلم چشمان مبارك شنرم كرت رسول اكرم صلى الله عليه وسلم اور بلال حبشي رضي الله تعالى عنه ايچ تبسم فرماون اصن يلنظر ترو رسول اكرم صلى الله عليه وسلم ابلال رضي الله تعالى عنه قبر ميان انا شبن غمگين چو محمد رسول الله صلى الله عليه وسلم بلال حبشي رضي الله تعالى عنه کو جواب ديون لوگي حد ميون مول موج بلا يا رسول الله صلى الله عليه وسلم بلا چو زم موجب تبسم فرماون تو چو غم سندر ام موجب نه يا رسول الله مگر يها دوستون پتر ابو طالب بعد غلام بعد حبشي پٹامت مي حد مول تي غلام بتي غلام زندگي كارن بسر يا حد ابو طالب تون امس نه حد ميلو توفيق مي غلام مس مصرو دل ذات پاک حضرت اللہ جل شانہ و جل ذکرہ رب فرماون فضل من اللہ و نعمہ والله علیم حقیم رب فرماون یس ہسا تیم ساتھی چھو خوشن یا ہسا چھ یمن کرم کن سن ذات پاک حضرت اللہ جل شانہ و جل ذکرہ والله علیم حقیم رب فرماون بوئی چھ زانن کس کم خاطر شوبی کس کم خاطر چھ حق دار کمس کس لقب ایدن یہ سوری چھ زانن از طرف حضرت اللہ جل شانہ و جل ذکرہ کس بناون خادم رسول صلی اللہ علیہ وسلم نوہر بچ حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ یل نوہر یوس پنی ماج کرس تف ام سلیم رضی اللہ تعالی عنہ اور تا درسگاہ سندر کرن داخل یا درسگاہ سندر پڑناون اس معلم کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر ماجت کیا ہو اس کردار ماجت کیا ہو اس کردار یل بچو سوزن درسگاہ سندر امروٹ یس حالت اس کیفیت اس پنیس بچو سوس اس نے پجامی یو یو اس وجہ کیا کال گیا او دیری امس ماج کہ پنیس اولاد اس خوطر اس اس نے پجامی مگر یل دو خود دو گزریو امس آو سین فتنس اول پانا ونتی چکت پریارن ونتی سوزی ہنس پنن اولاو تت درزگاہ سندر یتمت پڑنا من اس معلم کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل بے انتہا گو یل تابی رود پنیس سر مبارک پیڑ واجن چادر بون اتکرین زہس آخی سجتن پنیس اولادس پجام خوتر بیاخ پرد تھوون بیاخ حس تھوون پنیس سر مبارک بیست پرد وچو موشت کیا اس ام سلیم رضی اللہ تعالی عنہ موشت کیا اس مگر ازیش موشت چھائیت کردار ہاون اس آج چھو موج یل سو دکان اس پر چواتن آج چھو یوڑای کرن سوڑ حوال دمان چھو ون چھو نسو دور تو ون چھو نسو زمان ون چھو نسو پردش کرن چھو ضرورت یوڑای کرن دکان دار اس سوڑ حوال دمان چھو سو ون چھو نسو پرد کرن چھو ضرورت کوڑی و کچھ زیادہ آز ماجے فیشن کرن کوڑی چھو ون بیوٹی پالر آسن وات نہیں تم بروٹ چھو ماجے آسن ٹکڑ گوڑ نتی چٹمز پیشن یہ تھا بیوٹی پالر سندر مگر وچھو کیا اس موج ام سلیم رضی اللہ تعالی عنہ ات پردس ات تادر زہس کرن آخ دیتون پنیس بچس باست پجام خوتر اور بیاخ تھوون پنیس سر مبارکہ ام سلیم رضی اللہ تعالی
انہان ام پت نین اور درسگاہ سندر کرن داخل یا درسگاہ سمس پڑھنا ونوس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور مکان تی کیا جو تک پروردگارن میں عزیز مسلمانو اش نفوس قدوسن ہن متعلقات بیان کرنش کوشش کرن مکان تی کیا جو تک پروردگارن یل دہوری گدرے امی سلیم رضی اللہ تعالی عنہ ووز در خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انس خادمک ادعو اللہ له انس خادمک ادعو اللہ له یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا شمیوان نچو یا میحاد دہن ورین خدمت کرو تو یا حض چھو میوان نچو انس یا میحاد تو خدمت کرو ونی حض چھو عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ادعو اللہ له کریو نا میدیس اولاد سن خطر دیخور از درباری حضرت اللہ جل شانہ و جل ذکرہ راوی کرن بیان ام پتل پن دس مقدس آسمان اولا حس کن رسول اکرم صلی اللہ علیہ وسلم ام پت کرک دعا اللہم اکثر ماله و ولده و بارق له فی کل شین امین پروردگار یو سازی انس چی رضی اللہ تعالی عنہ امی حس چی دہن ورین مسلسل خدمت کرمز رسول اکرم صلی اللہ علیہ وسلم ونی حس چو سیدار پار کرن ام سندیز مال است کر دی برکت ام سندین اولادن تی کر دی برکت اور پرت کن چیز است کر دی در اور راوی کرن بیان یہ ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماون دعا کرنش توڑوس حضرت انس رضی اللہ تعالی عنہ کرن بیان فرماون دعا کرنش توڑوس اللہ تعالی عنہ وشنوس پن خاندانک اکت وہ افراد مال است برکت اولادن تی برکت نچن ہن نچی نچن ہن نچی نچن ہن نچی تی وشنو رب کائنات حضرت انس ابن مالک رضی اللہ تعالی فرماون یتی ہوت نکیا پنس باغس کرنم تیز برکت پروردگارن مدینہ سندر اس سارنی باغن ورس من اکہ لٹ فصل نیرن فرماون یتھی دعا کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرماون میونی ہوت اس باغ یت باغس اندر ورس من دوئی لٹ اس فصل سوزن ذات پاک حضرت اللہ جل شانہ و جل ذکرہم رب فرماون فضل من اللہ و نعمہ واللہ علیم حکیم اتنا سوس من یہ مقام تو وقار پانستان یہ سورے عزت تو وقار تو تذر تو بجر کر یہ مناتا ذات پاک حضرت اللہ جل شانہ و جل ذکرہ یہ گئی آخ موج ام سلیم رضی اللہ تعالی عنہ اور بیا آخ موج یہ مس خاندار اس گدرے اومت اور ام سی اس نچو یہ مس نا اس عبدالعزا اور ام سی اس سرپرست پنس پترسن پترسند اس ایم سی سرپرست ایم سند عبدالعزہ اس اور یلی وقت و دوخ و دوخ گدریو عبدالعزہ یلی کت چو بوزن کلام چو بوزن حدیث چو بوزن از زبان درفشان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کت بوزن امس چو اثر گسن مگر یہ چن ہیکن اپنلی اعلان کرت اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبده و رسوله برحال دو خود دو گدرو یلی حجرت یاد ہجرت کو موقع تی ملو یلی ہجرت تی کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ شو عبدالعزا ام دل اسندر چھ ایمان تھومت مگر وین کرن نی اعلان مگر یل ام پت ہجرت کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ شو پنس پانس ونن پانو تروہ وری تی ہا گدرے ونی مکہ تل مکرم ہے تشریف اشرف تی ہانی مدینہ منورہ ہس کن رسول اکرم صلی اللہ علیہ وسلم ون تی چھ کت دین اسلام اس نش دور بہرحال ام کو جرت ام ون پنس پترس تو نس میں حض جائے پراپرٹی مز اگر میں واتن چھ کیا حص میں دیتا کیا حص بکر ہا پنن رکھتے سفر مدینہ منور اس کن بکر ہا اعلان اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد عبدہ و رسولہ مگر پتر از ظالم پتر از ظالم تو نس چھکا ونن بان ایمان اگر ہاتھ سے ایمان ہے پراپرٹی ہن چھن کتھائی اس چھن نال چھ پجام یت کڑائی نیا بر
وچو یمن ساینن نفوس قدوس رضوان اللہ تعالی اجمعین ان ہند کردار کیا اس معنی ودید مسلمانو عبدالعزاس آو ون اشوس پانن پیتر ونن دبن چو اگر چو ونن چو بکر اسلام قبول پراپرٹی ہن چن کتائی اس یہ نوال چی پجام ایت کڑائی نبر اور برابر آو تی کڑن یہ امس پجام موس لائگت ایت کڑو زیم پیترن نبر ام پت گو یہ امس ونن پننس پیترس نظر میں پیتر بہت چھوز بالک میں حض شبن ام ورائی بہت چھوز بالک میں دی حض کین کملی ٹکرا بہت کرہا پرد مگر پیترن دیتنا یہ داو اور وہ پنی ماج نش پت منون پنی ماج نس یہ پوٹ حض کرن پنن پیترن نس کیا دی نس میں حض ونیاو تیمیس میں دی پنون کین حص بگا سہا بکر ہاں اسلام قبول در خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ موش تھی وقت سمیت تو نس اصل کرنے کمی ہان چنے کرمت چوزی ام کھو زیادہ پہم کرن ایک سائیڈ آس ام سلان رضی اللہ تعالی عنہ یہ نوور ہوئی کہ اقوال ون سطوری نیون درزگاہ سندر یہ مس پرنامن اس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بے آخ موش کیا شد ونن نمو چل اصل کرنے ام کھو تو سی زیادہ پہم کرن مگر یہ نیچو وہ تمس پنی ماج نسا ہے میں ماج میون نہ شبن ام ورائی میں دیتی کیا کاملی ٹکرا بتاو ہاں پرد کرس پنی سطرس برحال امس ماجہ آو انصاف ام دیت امس کملی ٹکر یہ آئی آس چنمس یہ چنمس آس یہ آئی کملی ٹکر ام کر یس عبدالعدا آس ام کر آس کملی ٹکر آس زہس آختون پنیس سطرس اور بے آختون پنیس جسمس اور پنن سفر کنن رکھت سفر مدینہ تل منورہ یہ تی پرارن اسس چونت میون دلو قرار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتیلی ووت یہی عبدالعدا در خدمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یل پنن چشمانی مبارک نظر تل امس پنس یارس کن رسول اکرم صلی اللہ علیہ وسلم ام پت فرمود اسمک اسمک امین گوبر ونسا کیا چھی ناو ونسا کت پیٹا اوک مین یارا فرمود میں حد چناو عبدالعدا فرموز چچی عبدالعدا ناو مگر وانی وہ تکس تو دین اسلام اس نزدیک وانی وہ تکس تو مینس خدمت اس اندر وانی شبن چون عبدالعدا وانی تاوہی تین آو عبداللہ چو گو اوک وانی رابسون مند یہ عبداللہ گو بیان کرن بتی حض آوز عبداللہ بننے یا رسول اللہ صل اللہ علیہ وسلم او ای حض شمی ہے حالت پیترن تی حض سنس کردیس ماجی تی حض ونم اصل کرنے او ای حض آوز تون جس خدمت اس اندر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تاریخ چکا وہ میں نے عزیز مسلمانوں ام پت یہ لی تبوکک میدان لوگ تبوکک میدان کیونکہ یمن دوہن جنگ اس یمن دوہن ریت لگن پندہ دوہت لگن ذرت لگن اور یہ لی تبوکک میدان لوگ احتمال یسیو یاروس عبداللہ یہ میسی لقب آو پا دن ذوالبجادن گو یہ پانون پان دون کملی ٹکران اندر پردکر پانیس جسمس یہ میسی لقب آو دن عبداللہ ذوالبجادن یہ تی چوٹ تبوک کس میدان سندر اور تبوک کس میدان سندر کھوت امیس تا یہ پیو بیمار اور امکر انتقال مگر راوی کرن بیان فرماون بیل ہوشار گو اس رات کیت میں ہوش اکی شائی زندی ہوئی چونگ آدھا زن یل بو نزدیک گو اس میں ہوش چونگ آتھا سکت بلال حبشی رضی اللہ تعالی عنہ سید اور میں ہوش ایت قبر پیٹ ایک سائیڈ ہوشم حضرت ابا بکر صدیق رضی اللہ تعالی عنہ بے سائیڈ ہوشم حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ فرماون راوی یل بو نزدیک گو اس اور میں ہوش پنیو دست مبارکو سید پانے قبر خنن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم قسمت کو تحوسس مقام کیا فضل من اللہ و نعمہ واللہ علیم حقیم رب فرماؤن اسی آنام تو مقام جو تی یمن صحبت القبار یہ اس نے یمن پنن یہ اس یمن از طرف حضرت اللہ جل شانہو و جل ذکرہو پانے اس قبر مبارک پنیو دست مبارک اس شیرن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امیو اس انتقال کرمت عبداللہ ذوالبجادن رضی اللہ تعالی عنہ ام پت فرموخ
پنن یمن یارن حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اور حضرت عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ فرمو میں یارو یار دی ہن میکن یدی ہن میکن امس کر پانے دفن پنن دست مقدس سوت رسول اکرم صلی اللہ علیہ وسلم راوی کرن بیان یتے پلو ام پت روٹی پنن دست مقدس مز رسول اکرم صلی اللہ علیہ وسلم ام پت کرو پنن چشمان مبارک آسمان اول ہس کن اور ام پت کرو دعا ہے میں پروردگار یس حاج میون یار چھ عبد اللہ ذل بجادان رضی اللہ تعالی عنہ ام چھ واری سختی کرمز برداشت ام چھ راد رود مز یت تائم محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اون چھ زار پار کرن رسول اکرم صلی اللہ علیہ وسلم ام میں پروردگار یمس چھ روز میانس یارس روز میمس یارس چھ روز یم سوت روز یم راد یت تمن مکان یمن صحابۃ الکبارن رضوان اللہ تعالی اجمعین ذات پاک حضرت اللہ جل شانہ و جل ذکرہ رب فرماون یم ساتھی اوس یم پت پت پکن والوس یمن اوست پنن کمال تو پنن انام یوس یمن عطا کرمت ذات پاک حضرت اللہ جل شانہ و جل ذکرہ رب فرماون یم بنائی می وفادار یم بنائی می پت پت پکن چانس تو میانس دل کس قرارس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دلیل کیا چھ ام سات سورۃ الفتح چھ کھولن رب فرماون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه محمد صلی اللہ علیہ وسلم یس رب سن رسول اور والذین معه بیم سوت سوت پکن والوس یم امس سوت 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 پکن والوس یعنی ساتھی صحابی رضوان اللہ تعالی اجمعین کتیا ساتھی اس کتیا رفیق تو شفیق اس یم صحابۃ الکبار رضوان اللہ تعالی اجمعین میں عزیز مسلمانو اخ حدیث مبارک کرو بیان ام پت کرو اختتام انشاءاللہ الرحمن راوی کرن بیان حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماون حجرہ مبارک سندر اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرام مبارک سندر چھ رسول اکرم صلی اللہ علیہ وسلم مگر پنن کروٹ مبارک چھ بدلاون گڑا چھ دشن کن پھیرن گڑا چھ کھوڑ کن پھیرن رسول اکرم صلی اللہ علیہ وسلم آرام اس نیون رسول اکرم صلی اللہ علیہ وسلم حضرت عائشہ کرن بیان فرمان ام پت گئیس بہ عرض کرن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا حض دلیل تُہ کیا حض پنن کروٹ مبارک تبدیل کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی بیان فرماؤں فرماؤں عائشہ آرام شروع دل مبارکس چھ زنت بے قراری جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نے عزیز مسلمانو امش قدر زانا ویس یہ اس حال چھو ونکنس وچن وادی کشیر اندر راتس چھ پرت وز تھر آسن ام سات تو محمولی گھر نبر تھر چھ یا ٹاس رائے چھ گسن کس کیفیت چھ سانہ ماجہ یون کس کیفیت چھ سانس مالس یون کس کیفیت چھ تم سات سانن جوانن یون امیک حال زانا وز بہتر مگر یل بہادر کری محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل بے قراری محسوس کری چون تمی ہن دل قرار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوتا بہادر اس چون تمی ہن دل قرار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بخاری اندر چھ حدیث مبارک کان اجود الناس واحسن الناس واشجع الناس ساری خود خوبصورت اس ساری خود سخی اس ساری خود بہادر اس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوتا بہادر اس راوی کرن بیان فرمان دوہا بنیو مدینہ سندر گئی کرک خطرناک وحشیانہ کرک گئی اور کیا کال گست ساری مدینہ کم لوگ ہم درائی نبر ہم گئی جمع بعض اوقات جیل کن شائع چھ کیا معاملے ان پیش پچ کن شائع گسن مسلمان یا انسان چھ گسن جمع یہ تھی پوٹ گئی مدینہ منورہ سندر جمع ہے یہ کیا دلیل مگر اخت مجموع سندر لبکن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی کرن بیان فرماون میں پی دور کن نظر ادوش میں گوڑس پر سوار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی گوڑ نزدیک ہو اخت گوڑس پر تو سوار چون تمیون دلو قرار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم راوی وش کوتا امانت داروس یوس یو گوڑ ابو طلحہ سن رضی اللہ تعالی عنہ
анху. Рави каран баян ад гудис петосна зин ты истимал кормут эмсат Расули акраман саллаллаху алейхи вассаллама. Эмпадил наздик войт Расули акрам саллаллаху алейхи вассаллам. Эмпад вонок панне не маньярон. Эмпад вонок мадин кен лукан. Лам тарау, лам тарау. Эмадин ке улуко. Мабамбрю, мабамбрю. Кихин чон паравай. Сарси мадина сау. Кунизун гашт карит Мухаммаду Расулуллах саллаллаху алейхи вассаллама. Мгр эмсат Расули акрам саллаллаху алейхи вассаллама. Дилли мубарка сандар бя карири махсус кари. Кеха истам сад гузрамут. Хазрити Айша та Сиддика ради Аллаху Та'ала анха. Мгр ясан чуд буяна. Раб фарман фазлум мин Аллахи ва ни'ма ва Аллаху алимун хаким. Раб фарман имеля он ханка мангай. И кори ман сори ата. Зати паки Хазрити Аллах Джалла шанаху ва Джалла зикраху. Ил худрай мубарка сандар. И кифьет махсус кар. Расули акраман саллаллаху алейхи ва саллам. Ампад фармаук Айша та Сиддика хас. Ради Аллаху Та'ала анха. Фармасай Айша, дели мубарак чу ясан, худрай мубарка нябры кенгаси аасан, ках пахрадари каран воле, ках пахрадари каран воле. Кайз дели мубарка сандар чу бякарири мохсус каран, Расули акрам саллаллаху алейхи ва саллам. Айша каран баян ради Аллаху Та'ала ана, фармаван ас чу гуфтугу каран, нябры кенгай хайрзан, саман ишта асырайхиш. О رسول الله صلى الله عليه وسلم هن كرالو يمان. فرموا كوساچو نيابركين. ها كوساچو روتل هاساچ. يناستا پادن كارون. آرامك وقت هاساچ. مگر واپس گو جواب. محض بامريو يا رسول الله صلى الله عليه وسلم. يا هاسچو چون يار. سعد ابن وقاص رضي الله تعالى. انه كريو هذا آرام يا رسول الله صلى الله عليه وسلم. بعض اسوس غيري. متن هذا آرامي. بتهاز اسوس كارواد بدلاون. مدى پان Она увидит, что кто-то ей тайпой не раз чьимок, кара аз пехрдари, жнаби Мухаммаду Расулуллах, саллаллаху алейхи вассаллама. Хазрати Айша каран баян, ради Аллаху Та'ала анха. Фарман им патро арами мубарак, Расули акраман, саллаллаху алейхи вассаллама. Фарман ты трох арами мубарак, халки мубаркас, авази мубарак нерн. Кошур пой, самжаво, крокос каран Мухаммаду Расулуллах, саллаллаху алейхи вассаллама. Раб фарман, фазлум бин Аллахи ва нигма. والله عليم حكيم رفرمان يسي عذاب تمكام يميلون يمن هنتم انغي يدوتي من صوري ذات پاكي حضرت الله جل شانه وجل ذكره واخو دوانا للحمد لله رب العالمين.